میری بندگی ہے نام ہے دردہ میری نعت علی عبادت علی کوئی نہیں او عبادت نہیں او عادت جے تھک گئے ہو تے چھت وچ کر تھک تے نہیں ہو گئے لالے تھک تے نہیں گئے تو سب بولو تھک تے نہیں ہو گئے میرے ہے درجے سخی کوئی نہیں میرے ہے درجے سر چوتھ میں شیر پڑھدا سر جی مولا دی تعریف ہے تو سب بڑے بڑے شیر سنن مخدوم لالے نواز علامہ صاحب میرے چاچے میرے لالے میرے سونے سونے بابے علی مولا دی عزت ہے تو سب بڑے بڑے شیر سنے حسین اج حکیم فقیر ایک شیر پڑھدا ہے میرے ہے درجے سخی کوئی نہیں اسی میں باس کیا آکھنا چاہنا ہے سر چوائے میرے ہے درجے آ سکے کوئی نہیں میرے مولا دے آ جڑے کوئی نہیں میرے ہے درجے آ سکے کوئی نہیں میرے مولا دے آ جڑے کوئی نہیں اللہ تعالیٰ نے ایک بنایا ہے دوجہ دنیا یوتے علی جی میرے پاس طریقہ ہے علامہ صاحب میرے تو پوچھے نلین عباس میرے تو پوچھے میرے بزرگ چھانگ والے پوچھے وسیم عباس تو جو آدھا دنیا تے تو جا علی کوئی نہیں ایندی کوئی مثال نے ایندی کوئی دلیل نے چھانگ والے ہو ایڈی وڈی دلیل نے وہاں آج تک نہ سنی ہوے میرے ہے میرے جیا سکی کوئی نہیں میرے مولا جیا جڑے کوئی نہیں اللہ تعالیٰ عظمت میری سعادت ہے اون دی عظمت میری سعادت ہے اون دی اللہ دے گھر ولادت ہے اون دی اللہ دے گھر شہادت ہے طبیعت لگی ہے لالے علی دا دشمن سارا سنی بھرا نہیں بریلوی نہیں علی دا دشمن باہر ہوا ہے سنی تا سارے نال ہیں بریلوی تا سارے لوک سوک دے ساتھی ہیں علی دا دشمن بھی ہے جڑا مسجد اچ بم بلاسٹ کر کے نمازی مار دے علی دا دشمن ہوئے جڑا مجلس اچ بم بلاسٹ کر دے جڑا ماتم دی ماتم اچ بم بلاسٹ کر دے علی دا دشمن کدی بھی سنی بریلوی نہیں ہو سکدا جھانگا لیو علی دا دشمن ہوئے جڑا باہروں آیا تے پتہ نہیں کتھوں آیا تے کون او دے بارے تے گل کیتی جا سکدی ہے لو جی میرے کولوں دی بارے چ گل سنے ہر بندے آ کے وسیم عباس پڑھ چھوڑے پڑھ سمے دو سترا ابے دی سلا ابے دی سلا ابا ابے دی صلاح نہ دنیا تے آویں ہا تے اج اے دے رولے تے نہ پاویں ابے دی صلاح نہ دنیا تے آویں
ਹਾਵੇਂ ਉਸੇ ਵੇਲੇ ਮਰ ਜਾਵੇ ਕਮੈਂਟ ਮੇਰੇ ਪਾਸੇ ਲਿਖਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਨਹੀਂ ਦੇਖਣਾ ਇੱਕ ਮਿੰਟ ਕਈ ਪਾਸੇ ਨਾ ਲਿਖਾ ਹੈ ਸਿਰਫ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਿਖਾ ਹੈ ਇਹ ਲਾਲੇ ਕੋਈ ਨਾ ਲਿਖਾ ਹੈ ਜਿਹੜਾ ਉੱਠ ਕੇ ਆਇਆ ਕੋਈ ਗੱਲ ਕਰਨ ਮੇਰੇ ਪਾਸੇ ਲਿਖਾ ਹੈ ਮੈਂ ਬੜੀ ਅਹਿਮ ਗੱਲ ਪਿਆ ਕਰਨਾ ਛਾਂਗਾ ਲਿਓ ਮੇਰੇ ਪਾਸੇ ਲਿਖਾ ਹੈ ਇਹੋ ਕੋ ਜਾਦਾ ਚਿੜਵੇ ਲੜੇ ਕੋ ਬੜਾ ਦੱਸ ਬਿਗੜਦਾ ਹੈ ਦੱਸ ਵੀ ਹੈ ਜੈਂਦੀ ਉਹਦੇ ਚੋਰ ਮੁਕੇ ਕਿੱਥੇ ਬਾਈ 27 ਸਤੰਬਰ ਅੱਛਾ ਜੀ 27 ਸਤੰਬਰ ਯਾਦ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਕੋਈ ਗਲਤ ਪਿਆ ਦਿਓ ਪਰਸੋਂ ਜੀ ਵੱਲ ਲਿਖੀ ਪਈ ਇਹਦਾ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤਾਂ ਵੱਲ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤੇ ਮੈਂ ਇਕੱਠੇ ਪਰਸੋਂ ਜੇ ਲਿਖੀ ਪਈ ਇਹਦਾ ਇਹ ਮੁੰਤਦਰ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਵੀ ਪੜਦਾ ਲਾਲਿਆਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ 12ਵੇਂ ਇਮਾਮ ਦਾ 14 ਔਰ 15 ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਰਾਤ ਦਾ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪਿਆ ਪੜਦਾ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਕੀਤੇ ਤਾਂ ਮੈਂ ਪੜਦਾ ਪਿਆ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਮਿੰਬਰ ਛੋੜਦਾ ਪਿਆ ਐ ਮੁਲਤਦਰ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੀ ਸ਼ਿਫਾਤ ਨਾ ਕਰਨ 14 ਔਰ 15 ਸ਼ਾਬਾਨ ਦੀ ਰਾਤ ਮੈਂ ਤਾਂ ਸਮਝੋ ਕੋਈ ਆਮ ਰਾਤ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਨਾ ਲੈ ਨਬਾਸ ਅਲਾਮਾ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਤਾਂ ਜਾਣਦੇ ਹੋ ਆਮ ਰਾਤ ਨਹੀਂ ਪੁੱਛੋ ਵਸੀ ਮਬਾਸ ਹੋ ਕਿਵੇਂ ਆਓ ਦੱਸਾਂ 14 15 ਸਾਰੀ ਰਾਤ ਹੱਲ ਕੋ ਨਹੀਂ ਇੰਤਜ਼ਾਰ ਰਹੇ
زمانہ کوئی بھی ہو حق کا ولی ہونا ضروری ہے مسلمانوں کا قبلہ ہو یا اللہ ہو نصیری کا خدا ہونے کی خاطر بھی علی ہونا ضروری ہے حاتم اللہ دیگر کہ حیدری قسم اللہ دی میں ادائی پنڈال چوں اٹھ کے کوئی بندہ خالی نہ بندے میں وسیم آباد امام زمانہ دی آمد دا اکو شیر پڑھنے گزر گئی ساری رات چودہ اور پندرہ شبان دی رات ایک خوبصورت ترین صبح ہو گئی ایڈی اعلی صبح اور صبح کی آئی آدھا سارا جہاں ہن تک داد نہیں دیتی گزر گئی رات ول کی ہوئے فجر تھئی تے کل تک بین بھی راہ دی تقدیر ہی کوئی ایسی ہے بھی راہ کو ترے بم لگ دی ہے بین کو شرم بڑی آن دی جب کو ترے لگ دی ہے یہ تیرا ضربہ نال تسا کچھا گئے تے جے کو شرم آندی ہے او چھتری بازار ہے چادر ملدی ہے آدھی گئی یہ چادر دیو میں حسین جائے نمازی دی دیں گا میں اتنے ایک پڑھ گی دے تو سیدہ سوڑا سکو میں جھولی چاہ کے تورے واسطے دعا ہوں اللہ تورے دکھ دور کرے اللہ تعالیٰ تکلیف دور کرے میری پاک سین دی بھی زینب دے دکھاں دا صدقہ اللہ تعالیٰ دکھ دور کرے این سین کو ام المصیب آدن این سین کو محرومت المسرت آدن محرومت المسرت او کو آدن جائے ساری زندگی خوشی نہ لیٹھی ہوں اکبال گوڑے دی ایک بی بی دا وین ہے بازار چکوین کیتے سا گر دل تو بازار گیا ہے آئے بی بی آدھیے حکم لئین دا تر دیا وے بازار اصغر دی بازار ایک بند ایک وے میں پیادہ گین زخمی نو بھر جایا تیجلا ویچ دربار دے آگئی جتھے ویر دکھا دے او کرسیاں دے بول سائن برداشت کرے سو اور رات باندھی دیکھ وارو کئی آدھی میڈی سیر جلا لیچی آگئی بی بی آدھی ایک کار نسل امیہ میں ختم نے دی میں کو چوب سجا میں نوکا کرن سر امیہ میں ختم نے دی میں کو چوب سجا
ਰਾਤ ਲਈ ਨਾਮ ਮੰਗਦੇ ਰਹਿਣ ਮਕਤੂਲ ਦੀਆਂ ਬੇਣੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਮੱਖਾ ਲਾ ਕੇ ਰੋਂਦੀਆਂ ਬੱਟੀ ਸਾਹਿਬਾ ਦੇ ਆਂ ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਏ ਇਨਾਮ ਹੀ ਮੰਗਦੇ ਆਂ ਤੇ ਰੁੱਸਦੇ ਹੀ ਆਂ ਇੱਕ ਕਮੀਨਾ ਰੁੱਸਿਆ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਏਡਾ ਵੱਡਾ ਕਿਹੜਾ ਕੰਮ ਕੀਤਾ ਇਹ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਮੈਂ ਉਹ ਤੀਰ ਮਾਰਿਆ ਏ ਜੇ ਤੱਕ ਜੀਂਦੀਆਂ ਨਾ ਮੇਰਾ ਨਿਸ਼ਾਨਾ ਨਾ ਭੁੱਲ ਸਕਦਾ ਮੈਂ ਹੂੰ ਮਾਂ ਦੇ ਵਹਿਣ ਸੁਣਨ ਜਿਹੜੀ ਆਦੀ ਅਸਗਰ ਆ ਮੈਂ ਤਾਂ ਰੱਜ ਕੇ ਖੀਰ ਹੀ ਨਹੀਂ ਪਿਵਾਇਆ ਜਿਹੜੀ ਆਦੀ ਅਸਗਰ ਆ ਮੈਂ ਤਾਂ ਮੰਤਾ ਵੀ ਨਹੀਂ ਲਹਾਈਆਂ ਮੰਗਦੇ ਰਾਏ ਨੀ ਨਾ ਇੱਕ ਬੰਦ ਸੁਣੇ ਇਸ ਤੋਂ ਦੁੱਖਾ ਬੰਦ ਕੋਈ ਮੰਗਦੇ ਰਾਏ ਨੀ ਨਾ ਇੱਕ ਕਮੀਨੇ ਆ ਕੇ ਝੋਲੀ ਛੰਡੀਏ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਝੋਲੀ ਕਿਉਂ ਛੰਡੀਏ ਇੱਕ ਕਮੀਨਾ ਦੇ ਮੇਰੀ 9 ਲੱਖ ਫੌਜ ਨੇ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਤੇਜ ਨਾ ਵੈਣ ਸੁਣੇ ਨਾ ਕੁਬਰਾ ਦੇ ਮੈਂ ਵੇਖੀਏ ਬਲਦੀਆਂ ਉਹ ਖੈਮਿਆਂ ਵਿੱਚ ਉਹ ਖੁੱਲੇ ਵਾਲ ਜੰਗ ਲਿਓ ਇੱਕ ਵੈਣ ਸੁਣੋ ਨਾ ਲੈ ਨਾ ਬਾਸ ਹੁਕਮ ਕੀਤਾ ਏ ਸ਼ਾਮ ਦਾ ਵੈਣ ਸੁਣਿਆ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਚ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਹਿੰਦਾ ਕੋ ਅੱਲਾ ਮੀਆਂ ਤੁਹਾਡੀ ਇਬਾਦਤ ਤੁਹਾਡੀ ਤੂੰ ਤਾਂ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਬਾਬਾ ਜੀ ਹਿੰਦਾ ਕੋ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਕੋਈ ਕਹਿ ਦੀਏ ਤੇ ਜਿਹਦੇ ਦਾ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸੀ ਉਹ ਚੈਨ ਮੁੱਕ ਗਿਆ ਸੀ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਈ ਵੇਲੇ ਬਹਿਰਵੰਦੀ ਆਉਂਦੇ ਰਾਵਿਆ ਆਖਿਆ ਮੇਰਾ ਅੱਲਾ ਸ਼ਾਲਾ ਖੈਰ ਹੋਵੇ ਬੇਚੈਨੀ ਹੱਦ ਤੋਂ ਵੱਧ ਗਈ ਸੀ ਆਪਣੀ ਬਾਨੀ ਉਤਬਾ ਕੋ ਸੱਜ ਕੇ ਆਦੀ ਵੰਜ ਪਤਾ ਕਰ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕੋਈ ਕਹਿ ਦੀਏ ਨੇ ਉਤਬਾ ਪਤਾ ਕਰਕੇ ਵਾਪਸ ਵੱਲੀਏ ਇਵੇਂ ਨਹੀਂ ਆਈ ਰੋਂਦੀ ਵੱਲੀਏ ਹਿੰਦਾ ਦੀ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਏ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀ ਏ ਕੋਈ ਕਹਿ ਦੇ ਜੈਲ ਮਦੀਨੇ ਤੋਂ ਅੱਜ ਵਿੱਚ ਦਰਬਾਰ ਤੇ ਆਏ ਉਹਨਾਂ ਕਾਲੇ ਕੱਪੜੇ ਸਤੂਰਾ ਨੇ ਮੂਵਾਲਾ ਨਾਲ ਨੂੰ ਪਰ ਇਨਾ ਬਾਜ਼ਾਰ ਮਸਤੂਰ ਉਦੂ ਪਿਓ ਪੁੱਤਰਾ ਨੂੰ ਇੱਕ ਰੱਸੀ ਚ ਹੁਣ ਤਿਆਰੀ ਕਰੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਹਜ ਹੁਣ ਤੱਕ ਨਹੀਂ ਆਈ ਇੰਦਾ ਆਦੀਏ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਆਦੀਏ ਮੁਕੂਰ ਦੇ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬਾਲ ਤੇ ਖੁਜਾਣਦੇ ਹਨ ਆਦੀ ਅੱਲਮਾ ਮੇਰਾ ਅੱਲਾ ਆਏ ਮਦੀਨੇ ਜੁਏਲ ਬਾਲ ਮੈਂ ਖੁਜਾਣਦੇ ਸ਼ਾਲਾ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦੀ ਖੈਰ ਹੋਵੇ ਆਦੀਏ ਕੋਈ ਬਈ ਨਿਸ਼ਾਨੀ ਉਤਬਾ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦੀਏ ਕੋਈ ਬਾਜ਼ਾਰ ਤੁਖੇ ਨੇ
میں نہ کرا کوئی زہر اللہ دی قسم اے لفظ زینب آیا اے ہندا دی اے نہیں منے دی ادی کیوں نہیں منے دی ماتم کر کے آ دی اے جڑی آ قال بيا بردا جڑی آخر گل ہڑ کے دی ای گل دے قرار دی لوڑ نہیں آیا پھر گل بہار دی بازار تے بین جوڑ نہیں او میں سنے آئے ملک تولا دل بن گیا ہے میں کو میرے والد صاحب دا نو لکھ ہویا یاد آ گئے اللہ دی قسم اے جڑا ہندا کو پتہ لگے جو میں سائنی اے اے بالا را گئی اے اے کرسی چا کے اٹھائی اے جتا سجاد بیٹھا آدی اے سجا کونے وے کہہ دی میرا سلام ہوئی اونا لے آواز اے ہندا وقت سلام کر آدی اے خیر تے سیادہ دے تیرے ہاتھ دی اندری ٹردی ختم میری مجلس وقت نہیں اونجا دی آئی ہے کتا بی بی فضا بیٹھی آئی ہندا دی ہے میں کو لگ جائے تو فضا ہے بی بی آدی ہاں مایا ہندا دی ہے سچ رسا کیوں چھوڑے آئی سیدا دادار آج اے حال لکھے نہیں اولے بی بی فضا دی ہے میں کلی نہیں آئی میرے نال زینب آئی ہوئی ہے آدی ہے تے میرا پیر شبیر ماتم کر کے آدھی ہے شبیر کسی تینا پیر کسی تینا پیر کسی زہرا دیا جہایا بڑھ کے دی ماتم کر زہرا دیا جہایا ہندا دیا کتے میری سہر فضا دیا اے بڑی سہر بی بی آدھی سادے مار سادے مار سادے غازی دلہانا مکی اولے آدھی بی بی حکم کر کے چاہی دائی بی بی زینب آدھی ہے کچھ نہیں چاہی دا برکے مگا ماتم کر ہے حسن بدماش لوگے اصزار